کوئی سدھ کائنی کیندے کیتے، کن تے ویندے پئے ہیں، ویندے پئے ہیں جیویں کیویں جن تے ویندے پئے ہیں۔ ہک بھل تھئی ہئی جیرھی خاطر بھوئیں تے بھیڄے ڳئے ہیں۔ ہک بھل تھئی ہئی جیرھی خاطر بھوئیں تے بھیڄے ڳئے ہیں، ولدے بھوئیں توں کتنا غلطیاں گھن تے ویندے پئے ہیں۔ کوئی سدھ کائنی کیندے کیتے، کن تے ویندے پئے ہیں، ویندے پئے ہیں جیویں کیویں جن تے ویندے پئے ہیں۔ ہک بھل تھئی ہئی جیرھی خاطر بھوئیں تے بھیڄے ڳئے ہیں، ولدے بھوئیں توں کتنا غلطیاں گھن تے ویندے پئے ہیں۔ ہک تھوڑی جی مسٹیک ٻئی تھئی ہے ساݙے ݙوہیں سٹیج سیکرٹریاں کولوں کہ ساݙے عظیم شاعر خلیل فریدی صاحب وی تشریف گھن آئن۔ اچھا بچہ، ایہا کوئی پچھوں ٻیٹھن تھئے، لکے ٻیٹھن، نظردے نہیں۔ تے ایویں سئیں، کون ہے سدھ نی شیشے دے وچ؟ کون ہے سدھ نی شیشے دے وچ؟ میں کھلداں او ݙیکھ تے روندے۔ کون ہے، خان صاحب، کون ہے سدھ نی شیشے دے وچ؟ میں کھلداں او ݙیکھ تے روندے۔ میں روواں تاں کھل کے آہدے، ہیں وے صادر ایں وی ہوندے۔ کون ہے، کون ہے سدھ نی شیشے دے وچ؟ میں کھلداں او ݙیکھ تے روندے۔ میں روواں تاں کھل کے آہدے، ہیں وے صادر ایں وی ہوندے۔ سوچ سارے سوال بھل ڳئی ہے۔ سوچ سارے سوال بھل ڳئی ہے۔ بے خیالی خیال بھل ڳئی ہے۔ من دی مرلی توں مونجھ مرکی ہے۔ دل دی دھڑکن دھمال بھل ڳئی ہے۔ سوچ سارے سوال بھل ڳئی ہے۔ مرشد، سوچ سارے سوال بھل ڳئی ہے۔ بے خیالی خیال بھل ڳئی ہے۔ من دی مرلی توں مونجھ مرکی ہے۔ دل دی دھڑکن دھمال بھل ڳئی ہے۔ مٹھڑا ماہی مونجھا کیتے۔ کوئی صاحب، تیری ڳالھ میں سمجھی نہیں۔ سوچ سارے سوال بھل ڳئی ہے۔ بے خیالی خیال بھل ڳئی ہے۔ من دی مرلی توں مونجھ مرکی ہے۔ دل دی دھڑکن دھمال بھل ڳئی ہے۔ مٹھڑا ماہی مونجھا کیتے۔ جیویں شالا ایں کیا کیتے۔ آہدا ہاویں توں میں ہک ہیں، اپݨے نال ہی دھوکا کیتے۔ آہدا ہاویں توں میں ہک ہیں، اپݨے نال ہی دھوکا کیتے۔ دول وڄا کے میل سہاوݨ آیا ہا۔ سارے نا۔ اچھا، ہک ڳالھ ٻئی وی، مونس صاحب جذبات اچ ہن۔ جنہیں ٻالیں کوں انہیں تھوڑی جی سرزنش کیتی ہے، انہیں ٻالیں کولوں معذرت۔ اپݨے ہی ہوون تاں ہی اتھاں چنڳا نہ۔ دول وڄا کے، دول وڄا کے میل سہاوݨ آیا ہا۔ او تاں پیار دے ڳاوݨ ڳاوݨ آیا ہا۔ ڈھیر سیاݨے اتنا پاڳل کیوں ہوندن؟ بڑا اچھا شعر ہے، واہ واہ۔ ڈھیر سیاݨے اتنا پاڳل کیوں ہوندن؟ ڳالھا ٻاسے ڳالھ ݙساوݨ آیا ہا۔ ڈھیر سیاݨے ݙساوݨ آیا ہا۔ جے او آکھے رت دے پیرے کیندے ہن۔ جے او آکھے رت دے پیرے کیندے ہن، آکھیں چا کوئی بھل بشکاوݨ آیا ہا۔ جے او آکھے رت دے پیرے کیندے ہن، آکھیں چا کوئی بھل بشکاوݨ آیا ہا۔ ست رنگی ہک پینگھ کھڑی ہے چولے تے۔ اچھا سئیں۔ ست رنگی ہک پینگھ کھڑی ہے چولے تے۔ کجھ ݙینہہ پہلے اکھ توں ساوݨ آیا۔ ست رنگی ہک پینگھ کھڑی ہے چولے تے۔ کجھ ݙینہہ پہلے اکھ توں ساوݨ آیا ہا۔ خاک شفا دی لوڑ ہئی صادر روڳی کوں۔ خاک شفا دی لوڑ ہئی صادر روڳی کوں۔ تیݙے در دی مٹی چاوݨ آیا۔